وقتی گلیر بو ایشی گؤرور، نییه گرک بو ایشی گؤره؟ نییه بیر بئله پول خرجلنه؟ اودور. خانیم فاطمه زهرا سنن منه الگودور، امام زمانا الگودور. برای این کی عبادت خانیم فاطمه زهرا الگودور هامیلاریمیزا. عبادت، هانی بیزیم عبادتلریمیز؟ سوریه‌نین چؤللرینده نماز جماعت قیلیردی سردار. طرفه بورادا ناهار چاغی دوشوبدو ختم مجلسه، اذان دئییر، میللته دئییرسن، «دورون نماز قیلین»، آدامی یامانلاییر. سردار سوریه‌نین چؤللرینده زیر راکتلر، گولله‌لر نماز جماعت قیلیردی. بورادا فرشین اوستونده، چای قاباغیندا دئییرسن، «دور نماز جماعت قیل»، آدام آز قالیر، نه کی وار یامانی دئیه. سنه کیم دئییر دوراسان نمازا؟ سنه نه ربطی وار؟ بو آدام ائلیه بیلر؟ وقتی بیر دنه ننه یولدان چیخدی، هنوز بیلینمیر بو نه‌کاره‌دیر، کیمینله ارتباطدادیر، کیمینله دانیشیر، کیمینله رفت‌آمدی وار، ارینه مین جوره یالان دئییر، چیخیر ائشییه، آیا بو سردار سلیمانی دوغا بیلر؟ آیا بو سردار سلیمانی بؤیوده بیلر؟ سردار سلیمانینی بؤیوتمه‌یه آشدامندن ایستر، ام‌البنیندن ایستر، ابوالفضل‌لر گله میدان کربلایا. تا ام‌البنین اولماسا، ابوالفضل گلنمز میدانا. چون ننه مستقیماً اوشاغین تربیتینده دخیلدیر. امیرالمؤمنین علی ابن ابی‌طالب وقتی دانیشیر قارداشی عقیلینن، نمنه بویورور؟ بویورور: «داداش عقیل، منه بیر دنه قوخمایان خانواده‌دن خانیم انتخاب ائله‌یه‌جکسن. او خانیم هم پاکدامندیر، هم نترسیدیر. ایسته‌ییرم اوندان بیر دنه اوغلوم اولا، به نام ابوالفضل، کربلادا بالام حسیندن حمایت ائله‌یه.» آخیر اولا شهید دا. او قدر اوغوللار واردی، سردار سلیمانیدن از نظر وزنی آغیردیلار، اؤلدولر، کتدیلر ده بیلمه‌دی. کتدیلر، بیر هفته‌دن سونرا، «ای، اؤلوب بیر آی»، دئدی، اولور ائله‌یه. تامام. نییه؟ چون الله ایله اؤزونون آراسیندا رابطه‌سی خوش دئییلدی. چوخ مسئول واردی، گئتدی، گئتدی، آخیردا پنچر اولدو، قاییتدی یئره. گئتدی، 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 آلا بولوددان دوباره قاییتدی کله‌سی. نییه؟ چون الله‌لا رابطه‌نی قیچیله‌دی. آمما سردار سلیمانی قیچیله‌مه‌دی رابطه‌سینی. خانواده‌سینه باخسان، گؤرسن ایشله‌ییب خانواده‌نین اوستونده، زحمت چکیب خانواده‌سینه. خانواده‌سینه جاندان مایا قویوبدو. خانواده دوز اولدو، اؤزون دوز اولدون، اولاجاق زندگی فاطمی. اوندان سونرا شهید اولاجاقسان، روحیه شهادت‌طلبینی سردار سلیمانی بئله اوجالتدی، شارژین آپاردی صده کی، الان تمام جاوانلار عاشق شهادتدیرلر. شهیده مگر نه وئره‌جکلر؟ پیغمبر خدا بویوردو: «للشهید عند الله ست خصال.» الله شهیده آلتی دنه امتیاز وئریب. «یغفر له فی اول وقعة.» اولین قطره قانی کی تؤکولدو کربویی چؤله، یئره، الله تمام گوناهلارین باغیشلار. «و یری مقعده فی الجنة.» بهشتده یئرین گؤرسدرلر. «یجار من عذاب القبر.» عذاب قبردن بو آدام اماندادیر. «و یأمن من الفزع الأکبر.» روز قیامت هامی بیر-بیریندن قاچاجاقلار. «یوم یفر المرء من أخیه و أمه و أبیه و صاحبته و بنیه.» او عاشق معشوق. دونیادا بیلیرسینیز دا، بیر دنه لیلی مجنون اولوبلار، افسانه‌ی عشق و عاشق. فرهاد و شیرین اولوبلار، مثلا، افسانه‌ی عشق. نییه بونلار اولوبلار افسانه؟ چون بیر-بیرینه یئتیشمه‌ییبلر. بیر-بیرینه یئتیشنمه‌ییبلر، اولوبلار افسانه. یئتیشسه‌یدی نه اولاجاقدی؟ بیر آیدان سونرا باش یولدویا قالخاجاقدی. ووراجاقدی انگه‌یله. نمنه لیلی اوزاندی یئره. چون نییه؟ چاتماییبلار، اولوبلار عاشق. قیامت. «و یری مقعده فی الجنة و یجار من عذاب القبر و یأمن من الفزع الأکبر.» روز قیامت کی، هامی بیر-بیریندن قاچاجاقلار، اوندا شهیدین خیالی راحتدیر. «و یوضع علی رأسه تاج الوقار.» روز قیامت باشینا بیر تاجی از وقار قویاجاق شهید. «الياقوتة منها خیر من الدنیا و ما فیها.» بیر دنه یاقوت او تاج دونیا ایله برابردیر. «و یشفع فی 70 اقربا.» 70 الی 70 هزار نفر ائلیه بیلر شفاعت ائلیه. امام سید الساجدین بویوردو: «ما من قطرة أحب إلی الله عز و جل من قطرتین.» ایکی قطره الله یانیندا چوخ اهمیتلیدیر، چوخ ارزشلیدیر. الله خریداردیر، باخ، بو ایکی قطره‌یه. وارین دوکه قاباغا. بویوردو: «اولی قطرة دم فی سبیل الله.» اولین او قطره‌ی خوندور کی، الله یولوندا تؤکوله. الله یولوندا، دین یولوندا. وارین دوکه قاباغا. بسم الله. بونا الله طالبدیر، بو قطره‌یه. «و قطرة دمعة فی سواد اللیل.» گئجه‌نین قارانلیغیندا دور آیاغا، اوزویو قوی تورپاغا، دئنه: «آی سردار سلیمانینی اوجالدان الله. آی بیر دنه کند اوشاغین ائله اوجا یئتیریب 7 میلیون فقط تهراندا تک جنازه‌سی وار. کرماندا 50 یوخاری جمعیت بونون تک جنازه‌سینده ایاق آلتدا قالدیلار. آی، بیر دنه کند اوشاغین بیر بئله اوجالدان الله. آی، او پیغمبری کی عربستانین چؤللریندن اوجالتدین، ائله‌دین خاتم الانبیا. آی، یوسفی مصر اهلینه سلطان ائدن الله. ای آتشی نمرودو گلستان ائدن الله. الله، منیم ده الیمدن یاپیش. سنی آند وئریرم، خانیمین او سینان قابیرغالارینی. دوشمن چوخدور. ییخیلاندان سونرا گولن چوخدور. بویورور، گئجه‌نین عالمی اوزووو قوی تورپاغا. الله اونونلا دانیش. صحبت ائله. الگو بودور. او قدر پوللولار گؤرموشوک، او قدر پوللولار گؤرموشوک. اؤلنده جورابلارینی دا چیخاردیبلار، اوزوکلرینی ده. هئچ ده قویماییبلار الینده قالا. نمنه وار ایدی، قالدی بو دونیادا، الی بوش گئتدی. کفنین جیبی یوخدور، منیم آغام. اینسان بیر پرس غذا یئیه بیلر. پنیر چؤرک ده یئسه، حلقومدان رد اولدو، قوتولدو. چلوبرگ ده یئسه، قوتولدو. دا مزه‌سینی قایتاریب دا باخا بیلمز. پس بوندان اؤترو معلوم دئییل، بیز نییه بیر-بیریمیزه باشیمیزا بؤرک قویاق؟ خوب، محبت بویورون، آغالیق ائله‌یین. حضرت آقای رضایی عزیز، امام جمعه‌ی محبوب مهرشهر کی جلسه‌میزی زینت‌بخش محفل مجلسمون شدن. تمامی مهمانان ارزشمند محفلمون، مادحین، ذاکرین، شعرا، جوانان، بانوان محترمه، من الباب الی المحراب، هامیزین الیزی اؤپورم، حاج آقایا خیر مقدم عرض ائدیرم. الله ان‌شاءالله خانیم زهرادان بیزی کنارا سالماسین ان‌شاءالله. مجدد تمام اؤلنلریمیزین روحو ایله سردار دلها، سپهبد سردار شهید سلیمانی و همرزمان بو عزیزیمیزی یاد ائله‌یین. دسته‌گلی از طرف جوانان مهرشهر به روح مطهر سردار سلیمانی، شرطی بودور کی، سن ده بیر ابوالفضلی صلوات ختم ائله.